بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله والله. أعد. لا والله تكرار. هذه آخر. أستاذ رسالة تكرار. أعد. الله تكرار لو سمحت. بسم الله الرحمن الرحيم. يا عيني. الرحمن الرحيم خير الأسماء. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. والله ما شاء الله. الله عليك. نعم. حتى الصباح. أعد. إذا السماء انفطرت نعم. وإذا الكواكب انتثرت نعم. يا رب أجرنا من ذلك اليوم. وإذا البحار فجرت ويلي شو وإذا القبور بعثرت. نعم. علمت نفس ما قدمت وأخرت. ويلي بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك. ما شاء الله. ما شاء الله. نعم. يا عيني عليك. طيب.
روشنمون کردی محمد صادق، روشنمون کردی خدا وکیل. صالح صالح روشنمون کرده. یه بار دیگه تشویقش کنیم. يا حبيبي تفضل حبیبی. سلام حبيبي سلام اونجا رو نگاه کن بله ايه افتخار میکنم به دستت ببوسم آفرین حبیبی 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 آفرین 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 برات آفرین از من چی میخوای هیچ هر چی میخوای الان سلامتی چی میخوای بگو سلامتی بگو. نه هدیه میخوای هدیه تبرکی یا بیا کربلا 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 چند نفری شما کربلا 4 نفر کربلا با خانواده. با خانواده با خانواده و در حرم میخونه انشاءالله. نعم با ما دیگه ما هم خانواده با ما دیگه با ما و خانواده و من که عموشم ما خانواده شما هر وقت اینجوری خوندی شما رو هم با خانواده میبرید. با خانواده انشالله دم شما گرم. حبیبی. زنده باشی. استاد رضوان رو ببین. تا حالا نشده بود، من ندیده بودم استاد رضوان منقلب بشه انقدر. يعني سبحان الله من قال بأن المعجزات انتهت فليستمع إلى هذا الشاب ليستمع إلى هذا الحنان إلى هذا الصدق إلى هذا الطهر إلى هذا القلب ما شاء الله. يعني لم نستطع أن نتمالك نفسنا من البكاء. اي والله تشویق بکنیم پدر مادرش.